تے ہک مسئلہ بݨ ڳئے۔ مسئلہ اے، آؤ سائیں سوہݨا، آؤ ول کھاؤ تے چس چاؤ، آؤ کھاؤ تے چس چاؤ۔ ڳنا کھاندے ڄلدے ہیں تے ڳنا ٻیا سارا کھا ڳئے تے اے ہݨ ہک آڳلی بچی کھڑی ہے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیں۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ تے اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ تے سویر سویر the time ہے، ناشتہ وغیرہ کر تے میں تھی ڳیا ویلا۔ تے میں سویر سویر دا میں کہ کیوں نہ ویڈیو دا آغاز کر گھنوں۔ تے اللہ سائیں ہر کہیں کوں خوش رکھے، ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کرن۔ تے ویڈیو کوں لائک کرن، کمنٹ کریسن تے شیئر کریسن ویڈیو کوں۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے، او ایویں زبردست تے مزیدار تھیوݨ والا ہے۔ تے سویر سویر دے پئے کہ موسم ہی ایویں زبردست تے خوبصورت ہے پیا۔ تے میں آیا کھڑاں کماند اچ۔ تے ہاں، اڄ میرا دل تھیندے پئے کہ میں سویر سویر نال ڳنا کھاواں۔ تے میں ہݨ آیا کھڑاں، اتھوں ڳنا بھنینے تے ڳنا کھانے۔ تے ویڈیو شروع کرݨ کن پہلے ہک عرض ہوندی ہے چھوٹی جئی کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ناشتہ وغیرہ تاں سویر سویر میں کر گھدا، میں کہ اڄ ڳنے دا بڑا دل کریندا پئے، نہایت دل کریندا پئے کہ اڄ ڳنا کھاؤں سویر سویر نال۔ تے توں ڳل میں آکھے ڄلوں تے ویڈیو دا آغاز کر گھنے تے ڳنا وغیرہ کھانے۔ ہݨ میں آیا کھڑاں ڳنا بھنینا تے ایݙوں کھانا۔ تے اوندی ڳنے دی سویر والی جیڑھی چس ہے نا، او چس ہی چینے ہے۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے، زبردست تے مزیدار تھیوݨ والا ہے۔ میں آیا کھڑاں ڳنا شنا بھنینے تے ڳنا کھانے ہیں۔ کملی نال آکھیاں، اے خان تاں خان ہوندن پھکے پکواناں دے۔ جیں جیں ڳنا کھاوݨا ہووے تاں میکوں کمنٹ لازمی ݙسیسی کہ ڳنا کیکوں کیکوں پسند ہے پیا۔ تے میکوں تاں ایہ پسند ہے پیا، تے کیونکہ ٹھڈا تھیندے تے ول فائدہ مند ہے پیا۔ تے توں ڳالھوں اڄ اوہ ساݙا دل ہی تھیا کھڑا تے ہݨ ڳنا بھنینے تے ول کھانے آئے، کھانے آئے۔ کیکوں بھنی یار؟ چلو بابا، توں آ ونڄ، تیرا عرس پڑھدے ہیں، تیرا عرس پڑھدے ہیں۔ ہک ہتھ نال بھنی ونڄے سہی۔ بس آپاں بھن کے تے ڳنا وغیرہ ݙیہدے پئے بھن کے تے آپاں چس ہیندی چیسوں۔ ہݨ ٻاہر تھی تے چھل دے تے کو کھانے ہیں، چس چینے ہیں۔ ݙیہدے ہیں کیا ایندا صورت حال ہے، کیا ایندا روٹین ہے پیا۔ چل میں وی اپݨے ویوراں کوں ذرا ݙکھالاں۔ اے ݙیکھو، اے حالی ادھا ڳنا ہی کائنی میں، کیونکہ میں ادھی چوں بھنے وی، اتوں پاند، اتلا پاسا جیڑھا بھنے وی، اے ایندی جیڑھی چھڑی ہے نا، او ٻہوں تقریباً 15، 20 فٹ ایندی لمبی چھڑی ہے پئی۔ تے اے ٻہوں لمبا کماند ہے پیا۔ میں تاں اتوں بھنے وی، کیونکہ میرے ہتھ اچ کیمرہ وغیرہ ہے نا، تے میرا ہک ہتھ جیڑھا مصروف ہے، ݙوجھے ہتھ نال میں بس چس چاوݨ کیتے ڳنا بھنے وی تے ول او کھانے ہیں۔ آؤ سائیں سوہݨا، آؤ ول کھاؤ تے چس چاؤ، آؤ کھاؤ تے چس چاؤ۔ ہائے ہائے ہائے۔ سویرے سویرے ڳنا کھاوݨ جناں چس ہی او ہور ہے۔ تے نالے ڳنا جناں ٹھڈا تے ایویں، آئے ہائے، ٻٹا کوٹے پیا۔ جیں جیں کھاوݨے تاں میکوں کمنٹ لازمی ݙسیسی کہ ڳنا جیڑھا نا کیکوں کیکوں پسند ہے پیا، کیونکہ اے دیہات دا بڑا دلچسپ میوہ ہے پیا۔ کمال ہے یار، کمال ہے، زبردست۔ ڳنا کھاندے ڄلدے ہیں تے ڳنا ٻیا سارا کھا ڳئے تے اے ہݨ ہک آڳلی بچی کھڑی ہے۔ تے ایکوں کھاندے ڄلسوں تے ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ تے گھر دا وزٹ شزٹ کرینے، کیا اڄ کم کار، کیا روٹین ہے، او تہاکوں میں اڳاں ڄلدے ݙسیساں کہ کیا روٹین ہے پیا۔ ڄلدے پئے ہیں گھر۔ ناشتہ وغیرہ تاں میں سویرے سویرے کر گھدا ہی۔ تے ݙیہدے پئے وے کہ پلی وغیرہ چا تے میں ویندا پیاں مکئی کپݨ۔ تے میں کہ کیوں نہ اپݨا ذرا جیڑھا کم ہے نا، او وقتی ذرا فرسٹ ٹائم تھوڑا جیہا فائنل کر گھنوں۔ تے ول پچھلے ٹائم جیڑھے نا، ٹائم ہی ٻہوں کم ہوندے تے کم ہی ٻہوں زیادہ ہوندے۔ ڄلدے پئے پہلے مکئی کپینے، اللہ کرے مکئی ہووے سہی۔ تے مکئی کپیندی پئی، میں کہیں دوست فون کیتا کہ مکئی کپیندی پئی، کل ہوں فون کیتا ہئی، لیکن کل دا میں نہیں ونڄ سڳا۔ تے اڄ جیڑھے نا او میں ویندا پیاں، ڄلدے ہیں، ݙیہدے ہیں کیا صورت حال ہے، کیا معاملہ ہے۔ ڄلدے پئے ہیں، اللہ کریسی مکئی ہوسی تاں کپے، نہیں تاں جیڑھا نا واپسی لڳے آسوں۔ تے ول واپسی آ تے تاں جیڑھے گھر دے کم ہے نا، او کرے۔ پہلے ڄلدے مکئی دی صورت حال ݙیہدے ہیں، کیا صورت حال ہے پئی۔ تے اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، او مزیدار تھیوݨ والی ہے۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں کائنی سبسکرائب کیتا، جلدی جلدی سبسکرائب کرن۔ تے پتہ جیڑھا مزیدار ولاگ ہے نا، او سٹارٹ کریندے ہیں۔ اے ݙیہدے پئے کہ چار چفیرے جیڑھی کݨک ہے نا، او ہݨ کݨکاں وغیرہ رل ڳئے، وݨ وغیرہ دی جیڑھی روٹین آئی دا، او ختم تھی چکے، کݨکاں وغیرہ رل ڳئے۔ تے میری ایں سائیڈ توں ݙیہدے پئے کہ اتھوں ہی سارے کݨکاں وغیرہ رلیاں پئن تے ہݨ وال ختم تھی چکے۔ تے دا ماحول ہے خوبصورت تے ڄلدے پئے آپاں ایں ماحول دے وچ مکئی وی کپیسوں تے انجوائمنٹ وی کریسوں۔ ساݙا دل ڈھولا تئیں تے سوا آیا جو نہیں آسی وی نہ۔ ساݙا دل ڈھولا تئیں تے سوا آیا جو نہیں آسی وی نہ۔ ساݙا دل آئے۔ مکئی وغیرہ کپ تے میں گھر آ ڳیا تے ہݨ جانوراں کوں جیڑھا نا ٹوک تے مکئی وغیرہ گھاہ سارا انہاں کوں ساڑھ ݙتا ہئی۔ تے میں اڄ کیتے ہن ݙو چکر، تے جیندی وجہ نال بعد تھوڑا ٹائم تاں لیٹ تھی ڳئی، لیکن کم شم اپݨا فائنل کر گھدے، ڈھانڈیاں کوں چارہ وغیرہ پا ݙتے۔ تے ہݨ تھیا کھڑوں ویلا، ݙیہدے پئے کہ حالت بڑی خراب تھئی کھڑی تے مکئی ساری دھند مٹی وغیرہ آئی پئی توں ڳالھوں، تے ہوندی وجہ نال کپڑے وغیرہ سارے جیڑھا نا خراب تھی ڳئن۔ تے ٻیا جیڑھا کم رہندا پئے، ہݨ ڄلدے اپݨا کم شم کرینے تے تہاݙے نال ہی شیئر کریں۔ ہیں؟ کم توں آواں۔ کم توں آنے؟ ہاں۔ کم توں آنے؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ تو کیا کم کریسیں؟ توں کیا کرا؟ میں تاں کم کریساں، میں تاں تنگل ویندا پیا، میں کم کرݨ ویندا۔ کیا ویندے وے؟ گھر دا پاݨی تھی ڳئے ختم، کم شم تاں اساں مکمل کر کے تے ڄلدے پئے۔ ہݨ پاݨی وغیرہ بھرینے تے پاݨی وغیرہ بھر تے آنے، جے ول اوندے بعد جیڑھے ٻئے کم ہوسن تاں او کریسوں۔ پاݨی والی جا پڄ آئے تے کپیاں وغیرہ جیڑھے نا او بھرݨے لا ݙتن۔ ہک اے پہلے کپی بھریندی پئی ہے تے اوندے بعد جیڑھی نا ݙوجھی کپی نا او بھریسوں۔ تے بس کپی ایں ݙوجھی ٹوٹی تے توں ڳالھوں نہیں لائی، کیونکہ ٻدھا ہے پیا تے ول توں ڳالھوں میں کھولوں تے ول کوں لاؤں، ول مسئلہ بݨدے ریسر دا۔ پاݨی وغیرہ بھر گھدے تے ہݨ ڄلدے پئے گھر، تے گھر ڄل تے جیڑھے ٻئے کم رہندے پئے تاں او آپاں ڄلدے پئے مکمل کرینے۔ پاݨی بھر تے آندے پئے سے گھر واپسی تے گھر والی سڑک تے میں آ ڳیا میں تے ہک مسئلہ بݨ ڳئے۔ مسئلہ اے بݨ ڳئے کہ جیڑھی موٹر سائیکل دی ٹائر ہے نا پچھلی، او پنچر تھی ڳئی ہے۔ تے کپیاں پچھے پیا، وزن ہی ٻہوں پچھاں ہے پیا تے ٹائر ہی پنچر تھی ڳئے۔ تہاکوں میں ݙکھینا۔ اے ݙیہدے پئے وے کہ جیڑھا ایندا ٹائر ہے نا، او پنچر تھی ڳئے تے مسئلہ بݨ ڳئے۔ ہݨ ایندا کیا بݨسی؟ ثاقب یار، کم خراب تھی ڳئے یار۔ سردار، پنچر تھی ڳئے یار، ہوں ویلے کتنے پنچر ہے؟ پہلے حالانکہ ثاقب ہݨ ادھا گھنٹہ پہلے اے پنچر لوا تے آندا پئے۔ تے ہݨ وا ثاقب چوکھے پنچر ہن پہلے؟ ہک پنچر آئی۔ اچھا، ہک پہلے ذرا ہک پنچر آئی، ہݨ ول پنچر تھی ڳئے۔ اتنا نا میرے کوں لڳدا ہے ٹائر دا مسئلہ ہے پیا، ٹائر خراب تھیا ودے۔ تے ہݨ کیا کروں؟ ہیں؟ ٹھیکا لاواں؟ یار، اے کم خراب ہے ڈھیر سارا۔ چلو ہݨ گھر دے نال دا میں آیا کھڑاں، ہݨ ہولے ݙاڈھے ایکوں گھن ڄلدے ہیں تے ایکوں کھڑے نے ول ٻیا کیا کروں۔ اے ݙیہدے پئے وے کہ ٹائر نا بالکل ٻہہ ڳئے، اتے وزن سارا لݙیا ہے تے توں ڳالھوں ادا ٹائر تھیا اتے ختم۔ تے توں ڳالھوں اے مسئلہ بݨ ڳئے۔ ہݨ جیڑھا نا نواں پاسی تے ول اے ہݨ چلسی، ادا ٹائر تھی ڳئے بالکل ختم۔ تے حالانکہ تھوڑی دیر پہلے، ادھا گھنٹہ پہلے کو ہک پنچر پہلے لوا تے آئے تے ہݨ ول ݙوجھے دفعہ ول پنچر تھی ڳئے۔ ہک نہیں مارے، ݙوجھے دفعہ ول پنچر تھی ڳئے۔ تے ہݨ ہولے ہولے ایکوں گھن ڄلدے ہیں تے گھر کھڑے نے، گھر دے نال دا آئے کھڑے ہیں، ہݨ ایکوں گھر چھک ڄلدے ہیں، کھڑے نے تے ول جیڑھے ٹائر وغیرہ نے او تبدیل کروینے۔ کیڑھے دا؟ پاݨی کتھوں بھریسیں؟ ہاں۔ اینوں ہمسایہ دا گھر ہو؟ ہاں۔ ول ونڄ ٻاہر آ کیوں کھڑ ڳئے؟ ہیں؟ ویسے جول والا۔ سائیکل پنچر وغیرہ تھی ڳئے تے ہݨ ایکوں پیدل میں چھکی وینا، ڄلدے پئے ایکوں پنچر لوینے۔ تے ایندی ݙیکھ ہیں کیا ایندی صورت حال ہے۔ ڄلدے پئے پہلے ایکوں ذرا پنچر لوینے۔ دھپ وچ رکھیا ہی نہیں پہلے۔ موٹر سائیکل کوں پنچر وغیرہ لوا تے آ ڳیا تے ہݨ او تھی ڳئے بالکل اوکے۔ تے ہݨ ویڈیو ایڈیٹنگ کرینے تے ویڈیو ایڈیٹنگ کر تے اڄ اپلوڈ تے ہی لاوݨی ہے۔ تے ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کوئی کوں خوش، ہسدا وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ݙیو اجازت، ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔